Bismillah ar-Rahman ar-Rahim. Distributed file system. What is distributed file system? Why we use it? And what are actually the benefits? In today's lecture, we will be covering such like topics. Distributed file system. دونوں نظائرہ دے ودا سی فائل سسٹم دے چار ڈیٹا جی بر ڈسٹریبیوٹیڈی اکراس ملٹیپل کمپیوٹر اور دا نیٹ ورک نارملی کمن فائل سسٹم ہوں گورو گا نا فار ایگزامپل لیٹس سے مونگ سرا دل تا فائل سرور ون دے دل تا مونگ سرا فائل سسٹم دے سی ڈرائیو دے سی زان تے فائل سسٹم دے او دل تا چی کم سی ڈرائیو دے دا فائل سسٹم دے دے ڈیٹا او دا فائل سسٹم او ما والیوم پور لیمیٹڈ دے کم چی دل تا مونگ سرا دی مشین بانی سٹور دے کلیئر دے گا نا ڈسٹریبیوٹیڈ فائل سسٹم سے کر کے ایکچولی یاد ساتھی آرگنائزیشن کی اس منسر جی کم نیٹ ورک کی پر نیٹ ورک کی منسرا پر نیٹ ورکس کی منسر ایکچولی سر ہوئی دیر ول بی ملٹیپل فائل سرورز اس ملٹیپل فائل سرورز دی منسر فائل سرور ون فائل سرور ٹو دیکھ اس کے ماں سارا دو سرورز دی ان بزی نیٹ ورکس ان لارج انٹرپرائز نیٹ ورک وی مائٹ ہیو ڈزنز اف فائل سرورز ویئر ڈیٹا از لوکیٹڈ آن ڈفرنٹ سرورز چونکہ ڈیٹا زمنگا ڈسٹریبیوٹیڈ دا فار ایگزامپل ڈیٹا ون ٹو تھری ڈفرنٹ فولڈرز دی منگ سارا یوزر چکل دا ڈیٹا ایکسس کے ڈیٹا ون ایکسس کے دی سسٹم ترازی بے ڈیٹا ٹو ایکسس کے دل ترازی ڈیٹا تھری کی فائلز دی فور کی فائلز دی فار ایگزامپل بعض یوزرز دا سی کا نا ابھی بس اسپیسیفک فائلز اور فولڈرز کی بکار کے اگر ڈیٹا پہ بکار ہی سپوز اگر فائل اگر یوزر گوری کا نا اور یہ رہا فلانی فائل کے لاسٹ ٹائم بکار کو آئی ڈونٹ نو جی دا فائل کم سے لوکیٹڈ دے چلے دا شیئر ایکسس کے سرچنگ ہو کو دس پندرہ منٹ ٹائم پہ کہ ذائقہ ملا ہونا شبے وہی نو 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 اٹ واز ان دس فولڈر ایکسس ہی کو ڈیڈن فارم چلے دلتا ہے ٹرائی کے دلتا سو فائنلی یوزر چاہے دا فائل اور فولڈر فائنڈ کہی کیا نا سو اٹ مے ٹیک لانگر ٹائم اٹ مین یوزرس کمنگ گرو گا نا کلچ شیئرز لک ایٹ کے نو ڈفرنٹ مشینز بانے رومنگ کے سرچنگ کے دا ڈی ایف ایس پتھرو منگ کو لے شو چ رادر دین یوزرز دا ڈفرنٹ شیئرز دا پار دی پر ڈفرنٹ مشینز بانے رومنگ کے سرچنگ دی کئی دا دی پر زی بانے منگ سے کار کو ڈفرنٹ مشینز بانے کم شیئر فولڈر چ لوکیٹڈ دی کم چ ڈسٹریبیوٹیڈ شیئرز دی اوور دا نیٹ ورک منگ واڑو گا نا دا ٹول شیئرز منگا یو سوئچ بورڈ تا راولو ڈی ایف ایس تے راولو ٹھیک دے کہ نا نو ایکچولی لیٹ سے فائل سر اور ون منگ سر ڈی ایف ایس تھی نو ڈیٹا ون ڈیٹا ٹو ڈیٹا تھری فور تھا ڈی ایف ایس کی منگا لنکس بہ کریٹ کو لے کے سنگے چاہتا ویب سائٹ کے ہائی پر لنکس کریٹ کر بھائی لنکس بہ منگا ایگزیکٹلی اما اور کری کم چاہتا فولڈر نیمز دی نو یوزر بہ دا سینٹرل سوئچ بورڈ ایکسس کی کم چاہتا ڈی ایف ایس نیم سپیس تھی اب ایکسس کی دی شیئر کو تھرو کلچ ایکسس کو وہ گورو جو سونا لنکس موجود دی سمپلی با کلک کی اس کو دے لنک بانے کلک کی یوزر با دی طرف تا ری ڈائریکٹ کی گی اور لیٹس سے ڈیٹا فور بانے کلک کی یوزر ویل بی ری ڈائریکٹڈ ٹو دی سرور یوزر تا پتہ نہیں چیز کرنلی کم زینہ لگیا ما دا ڈیٹا ایکسس کو ما ٹھیک دے نو دا ڈسٹریبیوٹیڈ فائل سسٹم بترو مونگ سکار کو زمونگا فائلز فولڈرز ڈیٹا کم اچ سکیٹرڈ دا اکراس فائل سرورز ان دا نیٹ ورک مونگ یو کمبائن یو نیم سپیس تے راولو ٹھیک دی اگر نیم سپیس کی منگا بیغیتا لنکس کریئٹ کو یوزر سمپلی اگر نیم سپیس ایکسس کئی لنکس بانے کلک کئی اور فولڈر تو اوپن کی کلیئر دی سو دیٹ از وائی اٹ از کالڈ ڈسٹریبیوٹیڈ فائل سسٹم ریمبر ایسا دی ڈسٹریبیوٹیڈ فائل سسٹم از ایکچولی ا فیچر آف دا فائل سرور رول ان 2012 دا فائل سرور رول ہیز بین انہانسڈ ا لاٹ دیر از ایت انہانسمنٹ بگیرا غلی کیونکہ تازہ انسٹالیشن کے وجہ ڈی ایف ایس مینج ایڈ رولز اینڈ فیچرز نیکسٹ سلیکٹ دا سرور وے یو وانٹ ٹو انسٹال دا ڈی ایف ایس فائل اینڈ اسٹوریج ایکسپینڈ بائی کے پورن سنگا چپوں گا انسٹالیشن دگا کرے برانچ کیشے بانے میں انشاءاللہ مخ کے ڈسکشن کو دی برانچ کیشے اور ڈی ایف ایس ریپلیکیشن بانے من کمبائن بیا ڈسکشن کو نمون گا ڈی ایف ایس ڈسکس کو ریپلیکیشن وی ویل بی ڈسکسنگ بوتھ آف دیز فیچرز ان اے سنگل لیکچر ڈیٹا ڈی ڈپلیکیشن دے بانے بیا ڈسکشن کو
DFS namespace is mungta pakar di add features or DFS replication mungta pakar di namespaces butro mung gamda kakar ko kum chi currently ma discuss ko tig ye ga na no replication butro bane mung sakar ko zamunga file servers ba located per different sites ki ya different locations ki और एक्चुअली कल ची यो फाइल सर्वर बने डीएफएस नेम स्पेस के जब कमा डेटा का भी कम ऑटोमेटिकली बालता रेप्लिकेट कीगी दिस इज अ कूल फीचर एंड सर रिपी के अब्दुल्ला पदी मंगा कवर करी इफ यू रिमेंबर इफ यू डोंट रिमेंबर पिक अप योर क्लास नोट्स एंड सही जगह ना नेक्स्ट इंशाल्लाह रेप्लिकेशन मख के डिस्कस को वक्ती तासुएल द आइस कजी initiator jikam target the initiator de de one eventual of the discussion ko kare jumga software based same storage services man discussion ko things are becoming more and more complicated the file server role on windows is going to be more elaborated sahi dega na that all features inshallah manga discuss ko be de sar mak ke deck be the file servers even the among the clusters high availability cluster jodo le shu sahi de फाइल सर्वर की एक्सपर्टीज पैदा के इट विल गिव यू इट विल ऐड टू योर जॉब इट मीन इट विल गिव यू लॉट ऑफ फ्लेक्सिबिलिटी सही देगा ना बाकी सर्वर्स दा सीधी अगर तुम रख कॉम्प्लिकेटेड नहीं दी देर इजी फाइल सर्वर इज कॉम्प्लिकेटेड बिकॉज ऑफ द फीचर्स दैट इट हैज एंड बिकॉज ऑफ द इम्प्लीमेंटेशंस एवरी ऑर्गेनाइजेशन विल हैव फाइल सर्वर्स एंड लार्ज ऑर्गेनाइजेशंस विल हैव कॉम्प्लेक्स फाइल सर्वर्स नेक्स्ट next and finally install chale kala jemun sar install shi razumunga so that cluster mounts ne file server ha janab chale dfs install from कल जम डी एफ एस इंस्टॉल को डी एफ एस मैनेजमेंट कंसोल मुंग सर राजी दिल था डी एफ एस मैनेजमेंट कंसोल सो दल तमंग सब क्रिएट करो नेम स्पेसेस मां कह रही थी ना जब मंग नेम स्पेस क्रिएट को गा ना नेम स्पेसेस के मंग एक्चुअली शेयर फोल्डर्स का लिंक जोड़ो जरा सा मदलती हो फोल्डर शेयर को बल्कि ऑलरेडी आई थिंक मंग सर शेयर फोल्डर्स दलता study we have share folders chale ha dfs namespace tarazu right click namespace is new namespace namespace se shade namespace is actually it is actually a database it is actually a container which stores links to share folder clear the so dil da ki enter type the server name which will actually hold the dfs namespace sahi dega na nada the server jage bina dfs install is when the local server be handle kai unda ve store kai so browse for the file server with dfs feature installed which will actually hold the dfs namespace sir dfs system installed you know minimum the one zed bani kalajunga replication wagera ko kan yona zed bani sath okay okay so this is the server which will actually hold the dfs namespace next okay enter name for the namespace the namespace of among your specific name work in this case motor number ke chale users data if necessary you can actually click this button to perform the setting chale edit setting bane mein click ko so share folder permissions mein work le you can all user have read only permissions with no custom namespace one is users have as by the way namespace one read permission take the share folders one we have a full control pakar take dega na so this is okay or actually this is the folder
کله چې زمونږ دا نیم سپیس سٹور کیږي کریئیټ کیږي کنه نو دا کې به سپیشل فولډر به کریئیټ کیږي سی ڈی ایف ایس روٹس کی دا نیم سپیس اس بالته کې مونږ سره پراته وی ښا اوکے نیکسٹ او هو نو وی الریډی په دې نوم سره فولډر موجود دی ٹھیک دی کنه سو چلے دلته تاسو نوم باور کما ڈی ایف ایس چلے ڈی ایف ایس روٹ نیم میں ہوتا ورک نیکسٹ سلیکٹ دا ٹائپ آف نیم اسپیس ٹو کریئٹ دیر آر ٹو ٹائپ آف نیم اسپیسز دیٹ کین بی کریئٹڈ وی کین ہیو اے ڈومین بیسڈ نیم اسپیس اینڈ وی کین ہیو اے اسٹینڈ الون نیم اسپیس اوکے وی کین ہیو اے ڈومین بیسڈ نیم اسپیس اینڈ وی کین ہیو اے اسٹینڈ الون کمنگ سر ڈومین بیسڈ نیم اسپیس یو ریمبر دین واٹ از گوئنگ ٹو ہیپن دا نیم اسپیس is going to be stored in the active directory and when you want to access when any user want to access the namespace they have to type the domain name slash namespace name katazu server standalone bane kawai the standalone manga ga case ki kawkal chem server group the domain nishta di ya master domain de huzur dfs chekam the active directory ke dfs namespace na store koma no be actually chekala access kam the server name slash dfs root de server access kam چلے سے ناول رازما دا ڈومین بیس نیم اسپیس کریٹ کو سوری سرور رہے نا بٹ ڈومین بیس کل چ سرور بیس ہی کہنا نو سرور نیم سلیش ڈی ایف ایس روٹ چکم فولڈر دے نیم اسپیس اگے سر بہ ایکسس کو نیکسٹ کریٹ سکسس کلوز کل چ مون سر نیم اسپیس راغی بی دی نیم اسپیس کی مون سکار کو دل دیکھ چلی مون شیئر فولڈرز تا لنکس کریئٹ کو کم جگل نیم اسپیس یوزر ایکسس کی دا لنکس بہت اخکاری کل جب دی لنک کلک کی نو دی لنک پات کی بمنگ دا شیئر فولڈر نیٹ ورک پات ور کڑی نو ڈی ایف ایس بہت ایکچولی اغا سسٹم تے بے ری ڈائریکٹ کی اوا غزین دے بہت ڈیٹا ڈاؤن لوڈ کی دا فولڈر صحیح دے گنا سنگ چ منگ سر دا وے کی وی سو چلے دا فولڈر ایڈ کو براؤز اوم دی لوکل سرور بانی ما سر لیٹس سے یو فولڈر دے ڈیٹا چلے اوم دا یو اوکے اوکے اور ایکچولی دے نیم بسی دل تا نیم ام اور کا ڈیٹا یو کین ٹائپ اینی نیم دل تا نو راجی ڈیٹا کلا جی دا ڈیٹا لنک یوزر ڈبل کلک کی نو ایکچولی دے دی لوکیشن اباؤٹ دا فائل دا فولڈر باڈ اٹومیٹیکلی کو الاؤ شی کلیئر دے گن اٹ مین دا یوزر ول بی ری ڈائریکٹڈ ٹو دس لوکیشن اینڈ دا فولڈر ول بی ڈاؤن لوڈڈ ٹو دا یوزر ایون فرام دس مشین اوکے کمن سر بل مشین ہی کہنا اب اگے بانے منگ سر الیٹ سے روٹ موجود ہی چلے سے بل مشین یو بل مشین بانے زدہ کا کریٹ کو ہمیں صحیح دے گا نا سو دے ٹائم کی آئی ایم گوئنگ ٹو لوڈ ونڈوز ایکس پی ون دبا لوٹ کو دب منگ سر الگ لائٹ دے ہاں سو ونڈوز ایکس پی تاز بوئے دبا فائل سرور نہ دے یس اٹ ہیز دا ایبیلٹی ٹو فنکشن ایز اے فائل سرور تو سما ویلیو کا نام any windows operating system comes in which among a data share go it can perform the function of file server for the features bani kam che the server ki dfs wala nor che kam sir advanced feature the file server bani pe sare etc dil tam azio folder share kam simply che hum ga khali سو چلے مگر راجو دلتا یو شیئر فولڈر کریئٹ کروں اور بے منگر دے ڈی ایف ایس کے کم جی سرور بانے دے دیتے اور لنک کریئٹ کروں سو کم آن چلے مائی کمپیوٹر مائکروسافٹ نے علاوہ ان نورم سافٹ ویئر بیس منگ سرا آئی اسکزی اسٹوریج سروسز منگ سر رشتہ دی سنگ جی منگ سر دا اسٹار وائن والا دل تھا انسٹال دی ٹھیک دیکھا نا
show contents. चल तुम यो फोल्डर क्रिएट करो, न्यू फोल्डर, और ये तुम नुम वर करो फाइल्स, ये फाइल्स के सो फाइल हम क्रिएट को करना चले, बस दूमरा डेटा काफी था मतलब अलग शेयर हम पूछो शेयर नहीं पे बल लिंक संग क्रिएट करो सो प्रॉपर्टीज शेयरिंग share this folder permission everyone full control kada so permissions control ka they have to be controlled from the security tab where even gore da masra client the locations ki in the gore domain khama the domain user the client bane folder the alta yard collection jiga domain mean everything is centralized so then let's say find now me go for the domain user the chale the domain user the mr sami take dega na sami aur sami the mung permission work right apply okay no gori mung domain kyu gori authorization bus kam jane milavegi the domain na ठीक देखा ना तो डोमेन यूजर मंगा द क्लाइंट बने फोल्डर तैयार कर अगर डेटाबेस था अगले पर सिंपली मंग से कार को सिंपली इट्स वेरी सिंपल नॉर्मली मंग से कार को कलच इज एन टी एफ एस सिक्योरिटी तर आजम नॉर्मली मतलब था ना एक्चुअली कलच एट कॉम द लोकेशन के ऊपर डोमेन जैसे का डोमेन था लागे ने एज एडमिनिस्ट्रेटर क्योंकि जो लोकली लागे ने या लोकल यूजर लोकल डेटाबेस ने यूजर एड के यू शुड बी सेलेक्ट द लोकल डेटाबेस नेम व्हिच इज इक्वल टू द नेम ऑफ द कंप्यूटर ओके उस कदल तजर आजम ऑफ फाइंड कोम नाउ एक्चुअली पीपल्स कैन बी एडिट फ्रॉम दिस लोकल डेटाबेस एंड इफ यू वांट टू एड यूजर्स फ्रॉम एक्टिव डायरेक्टरी वी हैव अ सिंगल डोमेन वी कैन हैव मोर डोमेन्स देन यू कैन एड यूजर्स फ्रॉम एनी डोमेन क्लियर देखा ना उस तो सब लोग फाइंड नाउ वन क्लिक कोम एडवांस रहा यू विल नोटिस जो जमीन डोमेन यूजर्स बदलता रहा सी क्लियर देखा ना अब्दुल्ला चलो सुनकर राजू दे फोल्डर तम यो लिंक क्रिएट करो सो जो बे नेम स्पेस बने राइट क्लिक न्यू फोल्डर एड एंड नाउ ब्राउज फाइल सर्वर दे नो यू कैन ब्राउज एक्टिव डायरेक्टरी फॉर द कंप्यूटर अकाउंट्स फॉर द फाइल सर्वर्स वेयर अदर डीएफएस शेयर फोल्डर्स आर वेयर अदर शेयर फोल्डर्स आर लोकेटेड एंड टू विच यू वॉन्ट टू क्रिएट अ लिंक इन द डीएफएस सो Those are the XP mongers. Among it too. So let's say we have Windows XP 1. Share folder is located. The OK. College is OK. Come on, go to the tool. Share will automatically run. So I have, fortunately, I have a single share. So the single share is actually displayed. OK. OK. Now you can type a name for it. For example, files. Files on XP. वन तजो बल में एड को ले शही ओके ग्रेट चूंकि माँ एक्चुअली द डी एफ एस माँ जो कम क्रिएट करे देखा ना सर्वर बेस थी कज द एक्सेस को मगर ना फ्रॉम एनी मशीन इवन फ्रॉम दिस मशीन कज एक्सेस को ना सो व्हाट आई हैव टू डू सर्वर नेम व्हिच इज फाइल सर्वर स्लैश नेम ऑफ द डी एफ एस रूट एंटर सो अगर दो लिंक्स मंगता विजिबल पर करें तो वो शॉर्टकट्स थी लिंक्स थी सो कजर डेटा बना डबल क्लिक कोम आई एम अ यूजर आई डोंट नो वेयर द फोल्डर इज लोकेटेड इट इज एक्चुअली डाउनलोडेड आई एम क्लिकिंग द लिंक एंड इट इज अ द डीएफएस एक्चुअली रीडायरेक्ट्स माय रिक्वेस्ट टू द टारगेट सर्वर वेयर द शेयर फोल्डर इज लोकेटेड और चूंकि अगर पात माल तो और कड़े नेटवर्क इन द डेटा इज एक्चुअली डाउनलोडेड टू माई मशीन इन द सेम वे कजर दैट क्लिक कोम सो डेटा फ्रॉम देयर इज एक्चुअली डाउनलोडेड So the user is totally unaware, and it actually saves user's time. User bus use that share folder. User was access com gana bus the DFS. Bus user badasi chagi dadam pata nahi chya da network na bus share sam access com. Run tarazu ya my network places na razu gana. So you can make the process more easier for users. File server slash. Look at that. ऑर्गेनाइजेशन की सक्सेसफुल एडमिनिस्ट्रेटर सो की
د جانه چې یوزرز خوشاله وي چې ستا شکایتونه کم کیږي یو ویل بی ا سکسسفل پرسن. سو کلم چې تاسو چرته جاب کوئ کنه ٹرائی میک دی اینڈ یوزرز ہیپی. سو فار ایگزامپل ته یوزر ته وی چار دا شیئر ایکس سکیل ته رن کې راځي رن کې بس لیش زور کې یوزر وې دا شلیش ته کې داسي دي فایل سرور نوم سری یوزرز دے ار ناٹ ایکچولی نیٹورک ایڈمنسٹریٹر دے ہیو ناٹ اسٹڈیڈ ایم سی سی دے ہیو اونلی اسٹڈیڈ مائکروسافٹ ورڈ اینڈ دے آر ایکچولی آر ادر پروگرامز اینڈ دے نو نتھنگ اباؤٹ دا نیٹورکنگ. سو واٹ وی کین ڈو یوزر تا پر ڈیسک ٹاپ بن یو شارٹ کٹ کریئٹ کا ٹیک دے براؤز ٹائپ دا لوکیشن آف دا آئٹم براؤز ویئر از اٹ لوکیٹڈ چلے شارٹ کٹ کریئٹ کو یس دا ڈی ایف ایس تب ہم شارٹ کٹ کریئٹ کو entire network, Microsoft Windows network, test domain, and it is located on file server, and this is actually the DFS root. Raha hai kana? Alternatively, you can type the network path as you can see. Next. Okay. Dil tame name varko. Network data. Bas user tangil che bacha sa karba ke ک نیٹورک باندې تا د کم فایل ډاټا څه په کاري کنه بس په دې کلیک کوا بس دا د الله دین چراغ دی په نیٹورک چې څونه ډېر ټول بتا ته راځي ایکسس کوا کوم چې شیئر نه او کوم چې شیئر نه خاص هم یوزر نشي ایکسس کولی یوزر راځي د شارټ کټ باندې ډبل کلیک کی وي اوکے ډاټا فایلز ټیک دی فاینانس فایلز وغیرہ وغیرہ پراپر نیمز مونږ ور کړی وی کنه او یوزر راځي باندې کلیک کوي او دلته نو ته ایکسس کیږي اینڈ is not accessible, you might not have permissions. So the user, the currently the user administrator, the permissions niche the network, because currently the domain administrator login the, or the domain administrator mung saradil ta added na di, the local administrators group ta. Something pick up on admin ta de rasa ni. So to sum ro vrazi ka ki de file ta de, na kata pasi folder. Ah, college administrator backup ali, DFS backup bana li. DFS ke usari links prate di. ٹول فائل سرورز کم کم جے کے ڈیٹا پرت رہتا باغی بیک اپ والی کہ ڈی ایف ایس نیم اسپیس بیک اپ تو والی نو صرف اور صرف شارٹ کٹس پہ براتے دی. ہاں کہ تو ڈومین بیس نیم اسپیس کریٹ کرو ڈومین بیس اب ادھر ڈومین نیم سر ایکسس کی چلے جی بل نیم اسپیس ایکس کریٹ کو دا ڈومین جم ڈومین کی دے اسٹور کی کہ ڈومین نیم سر دے ایکسیسیبل سو وٹ از ایکچولی دا سرور کرنٹلی ماسٹر ہم یو ڈی ایف ایس سرور دی. So we will be actually storing the namespace on that server. Dekhi da server name or cool issue to combine it to DFS install the. It can be the local server hosting DFS or it can be another server in the network. Currently this server is actually using the DFS. DFS is installed. Next, name over ko. Chale di tamhe num over ko. Domain. DFS. root next domain based was it exists ko domain number ko slash dfs name or ko domain dfs root next create progress success us kadal ta zara zama shares create ko ma link to share the process is actually the same add browse چلے لوکل زگورم یو بل فائل چلے یوزر ڈیٹا یو بل فولڈر ہم شتا دے خوش قسمت آئینا سو دے تمہیں گنوں ورکو یو ڈیٹا کے چلے یو شیئر بدلتا نم رو چت کما چلے سوری دما نیٹورک نے ایکسس کرے وی ویل ایکسس اٹ یوزنگ لوکل چودل تبم گرا شو یہ فولڈر پہ کریٹ کچھ ہے اسٹور ون یہ فولڈر میں سر موجود دی وی ول بیٹر شیئر اٹ کلیئر سو دے تمنگ یو شیئر یو لنک پہ کریٹ کو ڈی ایف ایس کی نیو فولڈر اور دے ٹائم کی مونگ سرا سرور کم یو دی نا ایکس پی ون دے کا وین ایکس پی ون دی وین ایکس پی ون انٹر کے کہ نیم ٹھیک ہے ہوشیئرز بے راشی ٹھیک دے رال سٹور ون دی کنی براوز ہی کئی اوکے اور یہ تم نوم ورکو
Tour 1 on XP. Okay. اوس کدا ز ایکسس کوم د ډومین روټ سره به ایکسس کوم ها او ډومین نیم به ور کوم د ډومین نیم زمونږ سره دی ټیسټ ډاٹ لوکل سلیش ټیسټ ډاٹ لوکل دغه کام دی چلی لوکل دی ډومین ڈی ایف ایس روټ راغی انټر اینڈ لوک اٹ دیر ان دی سیم وی دته مونږه مارنګ یوز ته شارټ کټ کریئیټ کولې شو سیم پروسس دی کلیئر دی کنه So this is how we can deploy DFS. The DFS means a mazid feature, for example, DFS replication. Kala je manga branch cache ye wayu kana no hai ki be manga replication ban inshallah discussion ko replication group manga guru multiple servers by add ko clear de kana multi purpose de ko data collection de ko whatever is manga group the theek de kana de ban inshallah mak ki discussion ko ha kala je manga مزید منگا انشاءاللہ دب ایکچولی منگا برانچ کیش سر ڈسکس کرو زکا منگا ریپلیکیشن بیٹوین ڈیفرنٹ سرورز کو لوک ایٹ اٹ ان ڈیفرنٹ سب نیٹس آفیسز صحیح دیکھنا انند پارو دوبارہ